ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. اڄ توهان کي اسان ميلو ڏيکارينداسين گهوڙا ٻاري جو، ٻيو ملاکڙو ڏيکارينداسين ۽ اسان هينئر درياء تي آيا آهيون گهمڻ. مون سان گڏ منهنجو پيارو دوست گلاب بلوچ آهي ۽ پهلوان بجلي بجلي خاصخيلي آهي ۽ اسان هينئر ٻيڙي تي ويٺا آهيون، درياء جي اندر آهيون ۽ توهان پاڻ درياء کي ڏسي سگهو ٿا ۽ وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. هي ملاکڙو توهان کي ڏيکاريندس ٻن پارٽن ۾، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. ۽ هاڻ هلون ٿا پارٽ 1 جي طرف ۽ پوء هلنداسين پارٽ 2 جي طرف ۽ هلون ٿا ملاکڙي طرف. شوقين آهيو جي مل مان ڄاڻو ٿا ته پهرين ملاقات. جيئند لغاري پهرين جوڙ جي ٽاپ جي جوڙي. جيئند لغاري تمام بهترين پهلوان هي. سجاول ضلعي جو مرڪ پهلوان هي. هٿ پيجي آ مقابلو انتهائي سخت. اڃا ڪنهن به پهلوان جي طرفان ڪو داء نه ٿيو آ. ٻئي پهلوان هڪ ٻئي کي هٿن جي شيزوري جي توري تڪي رهيا آهن. هاڻي ڏسون ٿا ڇا ٿو ٿئي. ۽ ان کان پٺيان اچي پهلوان امتياز مڱڻهار ۽ صدام ملاح. اهو مقابلو به ڏسڻ وٽ آهي. ۽ هڪڙو منٽ جيئندو خانبهادر شورو هڪڙو منٽ ڍولاري او ڍولاري هن وقت پهتو آ. هن ۽ پهلوان خان بهادر شورو تمام بهترين جوڙي ڏسڻ وٽ آهي. اهو ملاکڙو اهو ميلو ڏسڻ وٽ آهي. اهو ملهه به ڏسڻ وٽ آهي. پهلوان جيئند لغاري ۽ پهلوان خان بهادر شورو ٻئي چئلينج ڪري وڙهيا آهن. ٻئي تياري ڪري رهيو پهلوان امتياز لغاري امتياز مڱڻهار ۽ پهلوان صدام حسين ملاح ۽ اسان جي هن ملاکڙي کي باقاعده وڊيو رڪارڊ ڪري رهيو آهي محترم مير حسن سولنگي. مقابلو انتهائي سخت، پهلوان خان بهادر شورو گوڏو کولي ويٺو آهي، مٿي اٿيو نه ڪنهن به پهلوان طرفان داء ڪونه ٿيو آهي، ڏسون ٿا ڇا ٿو ٿئي. واهه واهه وارو ٿيو واهه بچي ويو پهلوان ملڻ ڪونه لڳو، پهلوان خان بهادر شورو بچي ويو مٿان جانٺو لڳو، پهلوان جيئند لغاري جو ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي، پهلوان خان بهادر شورو هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، بچي ويو پهلوان جيئند لغاري، وري مٿان جيئند لغاري جو جانٺو لڳو، مٿان جاڙو ٿيو، وڏي ڪوشش جيئند لغاري جي ۽ خان بهادر شورو جي ۽ اسان کي ملهه ملي پر سوڀ منهنجي ستار جي هٿ ۾ آهي، منهنجي رب جي هٿ ۾ آهي، ڏسون ٿا ڇا ٿو ٿئي، اتي 32 داء ٿي سگهن ٿا، اتي 32 داء ٿي سگهن ٿا، هي پهلوان باقاعده انگ اکرن جا بادشاهه پهلوان آهن، واهه واهه، پٽي وري داء ٿيو، تاڙي لڳي هن جوڙي جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي، ملهه ائين وڙهبي آهي، واهه واهه، اهڙي ٻئي قد بت ۾ برابر. لغاري کي پهلوان شعلو چانڊيو ۽ پهلوان خان بهادر شوري کي رزاق شيدي، مقابلو انتهائي سخت. اڄ ڪبيون ڳالهيون صفا، پوء تون کٽين يا مان کٽان، باقاعده مقابلو وڏو ٿيو پهلوان خان بهادر شورو. هاڻ ڏسون ٿا ڇا ٿو ٿئي. باقاعده ملاکڙي ۾ ڍول جي به ڌم ڌوم، باقاعده ڍول وڄي پيو ۽ باقاعده ملهه وڙهن پيا. ائين ٿيندو آهي ميلو. واهه واهه اوهان سڀنن کي ميلي جون مبارڪون. واهه واهه پهلوان خان بهادر شورو ۽ پهلوان جيئند لغاري مقابلو انتهائي سخت. واهه واهه وري وارو ڪيو هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، پنجون وارو، پنج وارا ڪيا پهلوان خان بهادر شورو آئون سلام پيش ڪيان ٿو هيڏي وڏي بلا کي هيڏا وارا هاڻي وري باقاعده هل واهه سائين واهه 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 جيئند لغاري واهه تاڙي لڳي جي اوهين واقعي شوقين آهيو ته تاڙي لڳي جيئند لغاري جي. جيئند لغاري باقاعده پهلوان آهي. ان کي چئبو آهي پهلواني خان بهادر شورو کي خبر ئي ڪانه پئي ته آئون ڪٿان مٿان چڙهي ڪري پيس. واهه واهه هاڻي جي اوهين شوقين آهيو ملهه جا پارکو آهيو ته سجاول ضلعي سان تعلق رکندڙ پهلوان جيئند لغاري هڪڙو هڪڙو چئلينج ڪيو هو سوني چانڊيي ته ٺٽي ضلعي ۾ اگر ڪنهن به پهلوان ۾ جرئت هجي ته مون سان مقابلو ڪري ۽ چئلينج قبول ڪيو سجاد راهوڪڙي واهه ري سجاد راهوڪڙا تنهنجي هن عمر ۾ جواني ۾ تنهنجي همت کي سلام هجي هيڏا پهلوان جيئند. بابا هي ٻئي ملهه ٻئي جان وري ٽئين ۾ ڪانه وڙهندا. ۽ سائين نظر علي شاهه پيو چوي اسان ادا گلشير سکيو گهرائي پيو ته هيڏانهن اچ تون ڪري وئين ته ڀئي ڪانهي پر تون اچي انعام وٺ هيڏانهن خانبهادر شير هليا هٿ ڀڄي ويا هليا خانو هليا توکي آئون ٿو چوان هليا منهنجي ڳالهه ڪونه ڪندو هليا هليا. الله آباد رک انهن کي، تارا اوڍايا جن. الله آباد رک انهن کي، تارا اوڍايا جن. کلن ملن خوشيون ڪن، هيڪاندا شل هجن. اسان ۽ پرين، چارئي اکيون چنڊ ۾. هٿ پئجي ويا پهلوان صدام حسين ملاح ۽ پهلوان امتياز لغياڻي. تمام بهترين پهلوان. هي مقابلو ڏسڻ وٽ آهي. جيڪا شوقين آهن پارسي آهن انهن سان منهنجي گذارش آهي اکيون کولي ڏسجو. پهلوان صدام حسين ملاح ۽ پهلوان امتياز لکياڻي. واهه واهه جاجو رضا امتياز لکياڻي ۽ صدام حسين ملاح جو صدام جي ڪوشش ڪري امتياز لکياڻي واهه واهه مقابلو انتهائي سخت وري جاجو هل کول واهه ري واهه کي واهه ري امتياز لکياڻي واهه واهه ري واهه امتياز لکياڻي ڪروڙن جي ملهه ماري آهي پهلوان امتياز لکياڻي صدام حسين ملاح کي ٻئي اسان جا ڀائر آهن پر امتياز لکياڻي کي انعام سان نوازو وڏا جيئند لغاري کي انعام. انتهائي سخت اياز طلب ڀلو پهلوان آهي. مقابلي لاء پهلوان سچ واه واه ۽ اسان جي ملاکڙي ۾ موجود بجلي خاصخيلي منهنجو پرين پيارو ڀاء منهنجو دوست اسان هڪڙي پروجيڪٽ تي ڪم ڪريون پيا انشاء الله الله سائين اسان کي ڪامياب ڪندو واه واه. هيڏانهن چئلينج ڪيو پهلوان اختر جمالي ته غلام نبي شيدي مون سان مقابلو ڪري، پهلوان اختر جمالي چيو ته غلام نبي شيدي مون سان مقابلو ڪري، هيڏانهن هٿ پئجي ويا، پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان سونو چانڊيو، مقابلو انتهائي سخت. هيڏانهن هٿ پئجي ويا پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان سونو چانڊيو، هيڏانهن الله وارا ۽ سو موٽي پهتو آهي، جيڪو اسان دولت پور کان پهتا آهيون، اسين پاڻ ۾ ته چاچو ڀائيٽو ڪونه وڙهنداسين، هي جوڙ جٽن ۽ اسان سان مقابلو ڪن. پهلوان جيئند لغاري کي انعام ڏيو، جيئند لغاري تمام بهترين پهلوان آهي، پهلوان امتياز لکياڻي کي انعام ڏيو، امتياز لکياڻي تمام بهترين پهلوان آهي. واه واه پهلوان سونو چانڊيو ۽ پهلوان سجاد روکڙو منهنجي غلام نبي صدر سان گذارش آهي صدر پريزيڊنٽ غلام نبي سان منهنجي گذارش آهي ته هي لائوڊ اسان جي ڳالهائڻ کان هن پوري ميلي ۾ ٻاهر اسان کي ٿڪائي پيو ڪلهه سڀاڻي مهرباني ڪري هي ڪو سائونڊ جو بندوبست ڪيو وڃي. واه واه هيڏا عنايت الله خاصخيلي ۽ نياز سهو پاڻ ۾ مقابلو ڪري عنايت الله خاصخيلي ۽ نياز سهو هيڏا ته پڄي آ پهلوان منهنجي سونا هڪڙو منٽ سونا هڪڙو منٽ صبر ڪريو هڪڙو منٽ صبر ڪريو سونا هڪڙو منٽ منهنجي گذارش آهي خانو يار وچ تي ملهه ڪرايو مهرباني. سجاد راهوڪڙو ۽ پهلوان سونو چانڊيو مقابلي انتهائي سخت اڃا ڪنهن به پهلوان طرفان ڪو داء ڪونه ٿيو آهي سونو چانڊيو تمام بهترين پهلوان آهي هي سجاد راهوڪڙو جونيئر آهي سونو چانڊيو سينيئر آهي سونو چانڊيو کي الاهي عرصو ٿيو آهي ملهه ۾ پر آئون سجاد راهوڪڙي کي جذبي کي سلام ڪريان ٿو هن جي همت کي سلام ملهون وڙهندي هن سونو چانڊيو کي چئبو آهي ملهون وڙهندي ٻيو ڇا ڪري باقي اسان جي ٺٽي ضلعي وارن کي للڪار نه چئلينج قبول ڪيو مقابلو انتهائي سخت واه واه. اسان هڪ دفعو وري به سنڌ انتظاميه جا ٿورا ڪيون سنڌ پوليس جا واه سائين واه وارو ٿيو پهلوان سجاد راء کي بچي ويو پهلوان سجاد راء ڪڙو وري مٿان جاکو لڳو پهلوان سونو چانڊيو جو سجاد راء ڪڙو باقاعده وڙهي پيو سونو چانڊيو غصو آ ڪونه گهٽائي هاء هاء سجاد راء ڪڙو هيڏو وزن کڻڻ وڏي ڳالهه آ سائين وري ڇڏائي پنهنجو داء ڪرڻ جي ڪوشش ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو سخت وري وارو ڪيو پهلوان واه سجاد راء ڪڙو واه مقابلو انتهائي سخت پاسا پٺا تاڙي لڳي هن جوڙي جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي واه سائين واه راء ڪڙو. هيڏانهن صدر جو حڪم آهي ٺٽي ضلعي جي صدر سائين هيڏانهن ادا غلام عنايت الله خاصخيلي ۽ پهلوان نياز سوهه به ناجائزي ڪونه ڪنداسين ۽ رزاق ملاح الله وارو سوهه وڙهن تاڙي لڳي انهن جوڙن جي هڪڙي زوردار تاڙي لڳي ۽ هاڻي اچي پهلوان صدام شيدي ۽ پهلوان اختر جمالي مقابلو انتهائي سخت هيڏانهن هٿ پئجي ويا پهلوان سجاد راهوڪڙو ۽ بهترين جوڙي گهوڙو کوڙي ويٺو سجاد راهوڪڙو ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت سونو چانڊيو باقاعده چئلينج ۾ وڙهيو آهي سجاد راهوڪڙو جو منظور خدا هوگا واه واه جاٿو لڳو پهلوان سونو چانڊيو جو ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو پهلوان سجاد راهوڪڙو مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي واه ري واه سجاد راهوڪڙا تنهنجو ڇڏائڻ واه سونو چانڊيو تنهنجو داء ڪرڻ پر سونو چانڊيو تون سينيئر آهين سجاد راهوڪڙو جونيئر آهي پوء به تو سان ايڏو وڙهيو پيو آهي سلام واه واه مقابلو سخت واه واه اتي هاڻي ڏسون ٿا ڇا ٿو ٿئي فيصلي جي گهڙي آهي ڏسون ٿا ڪهڙو داء ٿو ٿئي واه واه بچي ته سهي پهلوان سجاد راهوڪڙو پر هل سائين سونو چانڊيو ڇپ ٻوڙي وڌو ڇپ ٻوڙي وڌو تاڙي لڳي سونو چانڊيو جي تاڙي لڳي هڪڙي زوردار هو ڇوڪرو چئلينج ڪري وڙهيو پر سونو چانڊيو ڇپ هن کي ٻوڙي وڌو ڇپ سائي ڪڍي ڇڏئي واه واه سونو چانڊيا واه سونو چانڊيو توکي سلام پر سجاد رت پئجي آ پهلوان اياز گل ۽ پهلوان حيدر خاصخيلي مصري سومرو کي ۽ پهلوان علي شاهه بچي سائين علي شاهه بچي مقابلو سخت پهلوان حيدر خاصخيلي ۽ پهلوان واه واه گل اياز گل ۽ حيدر خاصخيلي اچي ناٿو خوني ناٿو خوني بچي مقابلو انتهائي سخت واه واه ڏسو نٿا بچي واه ري حيدر هل واه سائين واه واه ري گل واه الائي ڪيترا مقابلو انتهائي سخت ڏسو نٿا بچي واه ري غني سمو واه پراڻا پهلوان هاڻي جهونا پهلوان اڃا تائين وڙهيا آهن هل ناٿي خوني جو پاڻ خون ٿي ويو تاڙي لڳي هڪڙي زوردار واه ري غني سمو واه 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 غني سما غني سمو پوڙهو آهي پر هن غني سمي کي ضرور انعام سان نوازيندو ڏيڻ چاهيان ٿو هليا سڄا گروڪڙا توکي اهڙا دوست گهرائي رهيا آهن تون به انعام وٺ هتي سخين جا ٻيڙا پار آهن ته سڀ سخي آهن واه واه اوهان کي جس هجي سائين علي شاهه ۽ واه ري سائين علي شاهه واه واه امتياز پاڙاري واه هي ٻئي تمام بهترين پهلوان آهن پهلوان سجاد گروڪڙي کي انعام سوني چانديء کي انعام ڏيو انعام ڏيو سوني چانديء کي واه ري سونا چانڊيا واه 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 سوني چانڊيي کي انعام ڏيو انعام ڏيو سوني چانڊيي کي واه هيڏا مقابلو سخت واه واه سائين علي شاھ ۽ پهلوان امتياز سالاري مقابلو انتهائي سخت هو نوجوان سائين علي شاھ. وري جهونو پهلوان ۽ سينيئر پهلوان ڏسون ٿا ڇا ٿو ٿئي. ڏاڍو لڳو واهه واهه مقابلو سخت وڏا تمام بهترين پهلوان ڇا ٿيندو ڇا ٿيندو اهو جوڙ غلام نبي شيدي جو آ هاڻي تاڙي لڳي تاڙي. جي سائين. ٻي ڳالهه ڪونه ٿو ڪريان مل نصيب جي جيڪي خدا ڏي باقي جي آئون اڄ ڌڪ لوا ڇڏيان هن عوام جو پٽ ٿيو آهيان ڌڪ ئي موڪل آ بابا توکي موڪل آ توکي شيدي مونکي چوي ٿو ته هاڻي چئلينج سان وڙهيان چئلينج سان وڙهيان آئون. مل تي هن ته منهنجو ڀاء نور حسن ملاح گهڻو پهتو آهي نور حسن. مل تي نور حسن هوڙائي پهتو آهي ملاح گهڻو ۾. مل تي فيصلو تي. سائين غلام رسول مهمان سوڌو پهتو آهي سائين غلام رسول سائين گل محمد. سائين گل محمد پنهنجي دوستن سان پهتا آهن. هن وقت ايڇ جو سابقا ايڇ جو سائين ڏنو خان سائين ڏنو خان دل پهتو آهي سابق ايڇ جو. حاضرين ايس ايڇ او اسلم کوکو صاحب پهتو ملاکڙ ۾ مهربانيون اسان صاحب جا نهايت ٿورائتا شڪر گذار آهيون ملاکڙ پهتو آهي. ابا ادا ڀيا. ايتري انعام ملي هي مونکي 300 روپيا انعام ڪونه مليا ههڙي مل ڪئي آ الائي ڪيئن. مصري سومرو صدر ساوڻ. سائين مهمان سان ملڻ ٿو وڃي. ادا ملغڙو مجيد دل ملغڙو موجود هي ملغ فيصلو دي علي ملا جو وارو پوتو ملغڙ ۾ علي ملا جو مهربانيو جيڪو جو وارو پوتو آ مل دي مصري مل دي مل لائين وچ دي وچ دي ها ها. واه لاکا واه واه لاکا واه ها ٺلهه ڪر مٿو گنجو ڦسي رهندو انهن جو قدر. آهي فريدي ها واه اهو شيدي وڏو ڦٽيل ڏسڻ ۾ جهڙو هاٿي وجهي. الا مالڪ بلوچ ڀلو پهلوان جنهن ڪالهه ٻه شيدي دسيا اڄ اهو هڪڙو ڇا ڪندو بلوچ کي. بس ڪري وي گنجا تنهنجو ڪم ٿوري دير ۾ پاڻهي خاصخيلي لاهيندو. عنايت الله خاصخيلي لاء وڙهين ۽ تنهنجي ڦاسي چڙهيل آهين. سنڌ پوليس جا اسان ٿورائتا آهيون جيڪي باقاعدي ملاکڙي تي ڪنٽرول ڪري رهي آهي باقاعدي. هت ڀئيا بلوچ ۽ شيدي بلوچ ۽ ٽريڪٽر شيدي بلوچ ڀلو پهلوان شيدي ڪالهوڪو پهلوان تنهنجو رهيل داء تون ڪر داء تون ڪر ها بلوچ. ڀلو مقابلو بلوچ شيدي ڏهن جي جوڙي اها جمعدار ملن کي ويهار جمعدار هن گنجي کي هڻ لٺ مٿي ۾ بلوچ بلوچ ۽ شيدي بلوچ سائين باقاعدي هن سال يا اڳلي سال بلوچ ڀلا مقابلا ڪيا آهن بلوچ پنهنجو مٽ پاڻ وزن جا ٻاهر ملا لا شيدي آپريشن ڪري ڇڏيائين. تاري لڳي ڀلي تون تاري لڳي. ها بابا دعا ڪر ڀلي جوڙي. هوشيار پهلوان گلاب بلوچ ۽ پهلوان صدام شيدي تمام بهترين ملهه گلاب بلوچ جي چيلهه ۾ ڄڻ اسپرنگ لڳا پيا آهن تمام بهترين جوڙي واه واه مقابلو انتهائي سخت سهرو ڇا ٿو ٿئي اڇي شلوار سان شيدي شيدي لکن ۾ پڌرو ۽ ڪاري شلوار سان پهلوان گلاب بلوچ مقابلو انتهائي سخت ڏسو ٿا ڇا ٿو ٿئي ڪلهه به هنن جو زندگي باقاعده چئلينج تي جوڙي ٿي واه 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 بلوچ واه واه سائين واه تاڙي لڳي بلوچ جي تاڙي لڳي هاء هاء تاڙي لڳي هن جوڙي جي ڇا بات هاڻي غلام حسين شيدي 5400 تيار پهلوان محمد موسيٰ شيدي جو فرزند تمام بهترين پهلوان ۽ غلام بلوچ جيڪو حب چوڪي سان تعلق رکي ٿو تمام بهترين پهلوان پهلوان غلام بلوچ ۽ پهلوان صدام شيدي مقابلو سخت جان ٿيو لڳو پهلوان صدام حسين شيدي جو ڦٻائڻ جي ڪوشش ڪئي پهلوان غلام بلوچ هاڻي غلام بلوچ جي ڪوشش ته وارو ٿئي واه واه وارو ڪيو پهلوان غلام بلوچ پهلوان صدام حسين شيدي کي بچي ويو غلام واه واه ٻئي پهلوان بهترين پهلوان ٻئي پهلوان. فيصلي جي گهڙي منهنجي گذارش آهي مل کي هاڻي فيصلي جي گهڙي کي مقابلي فٽ واه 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 سائين واه بلوچ جي چيل تاڙي لڳي تاڙي لڳي ۽ پوء اچن. جناب ادا غلام رسول ڊل صاحب جو جيڪو هن ملاکڙي ۾ پنهنجي پوري سنگت سان به ساٿ پهتو آهي لک لائق لک ٿورا آئون بيحد ٿورائتو آهيان محترم جناب وڏيري عبدالله ڊل صاحب جو محترم جناب سائين سائين ڏنو ڊل صاحب جو محترم جناب بشير الحق شورو صاحب جيڪو ٺٽي کان تشريف کڻي آيا آهن ٺٽي سان تعلق رکن ٿا لک لائق لک ٿورا هيڏانهن مقابلو انتهائي سخت پهلوان گلاب بلوچ ۽ پهلوان صدام حسين شيدي ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه واه مقابلو انتهائي سخت انتهائي سخت هاڻي ڏسون ٿا ڇا ٿو ٿئي فيصلي جي گهڙي ٿوري دير ۾ واه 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 سائين واه مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي ۽ اڄ آئون پهلوانن کي سلام پيش ڪريان ٿو اڄ باقاعده ڊسيپلين سان ملاکڙو هلي رهيو آهي ائين ئي ٿيندو انشاء الله هميشه مقابلو انتهائي سخت واه واه هاڻي فيصلو ٿيڻ گهرجي الله واه واه برتري اڃا تائين حاصل ٿي وئي پهلوان صدام حسين شيدي کي ڏسون ٿا ڇا ٿو ٿئي هاڻي صدام هاڻي بس ڪر بابا هاڻي مهمان پنهنجو ٿي ويندو. بهرحال مل ۾ ڌڪ نه هجي ڌڪ جي ته سڄي عوام توکي روڪي پئي ته تون ڌڪ نه ڏي ايترو ظالم نه ٿي ظالم جي پڇاڙي ڪونه هوندي آهي ياد رکي ڇڏجي ها مان ته چوندوسين پر هاڻي مل ۾ اهو اصول ڌڪ ڏئي سگهجي ٿو ڪير روڪي نٿو سگهي مرضي وارو آهين ها هتي ئي هتي ئي ڀائي نه هتي ئي. الله اڪبر ٺپ ٻوڙي وڌو پهلوان غلام بلوچ کي پهلوان صدام حسين شيدي هل صدام حسين شيدي ٺپ ٻوڙي وڌو پر منهنجي دوستن لاء گذارش آهي ته صدام حسين شيدي کي ضرور انعام سان نوازيو صدام شيدي انعام جو حقدار آهي انعام ضرور ڏيو صدام شيدي کي جي صدام شيدي انعام جو حقدار آهي واه واه. واه چار ڏند لڳي ويا هيڏا پهلوان جمالي ۽ پهلوان جمالي. ۽ امام بخش لغاري مقابلو انتهائي سخت واه واه امام بخش لغاري سائين جمالي مقابلو انتهائي سخت اسان بيحد ٿورائتا آهيون محترم جناب سائين سيد امير شاھ جا جيڪو ٺٽي کان تشريف کڻي آيا آهن لک لائق سائين امير شاھ جا لک لائق لک ٿورا جو اسان جي ملاکڙي کي چار چنڊ لڳايا اسين بيحد ٿورائتا آهيون محترم جناب. اسان نائنٽي ٽو سان ايف ايم نائنٽي ٽو سان تعلق رکندڙ محترم جناب موسيٰ صاحب اسان انهن کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا محترم جناب صاحب کي اسان دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ۽ تمام بهترين شخصيت جو مالڪ ادا گل محمد ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا اسان علي اڪبر عباسي صاحب کي دل جي گهراين سان خوش آمديد چئون ٿا اسان ابوبڪر شوري صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا اسان محترم جناب خميس چوهاڻ صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار چئون ٿا. اسان محترم جناب غلام محمد پاوڙي صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. اسان محترم جناب وڏيري حيدر گل صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. اسان محترم جناب حاجي محمد ڍل صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. اسان محترم جناب امتياز ڍل صاحب کي امتياز رسول ڍل صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. اسان محترم جناب. انگور ملاح صاحب کي دل جي گهرائي سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. مقابلو انتهائي سخت وايا. صدام. صدام هاڻي هيڏانهن مل شروع ٿي ويو هيڏانهن مونکي نالا بنائونس ڪرڻا پر صدام هيڏانهن اچ هيڏانهن اچ ٿورو هيڏانهن اچ واه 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 پهلوان واه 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 صدام هيڏانهن اچ الله اڪبر جيئن ٿو مل. تون هيڏانهن ته اچ مون ڏانهن منهنجي ڳالهه ٻڌ سلام هيڏانهن ڳالهه اصل ۾ ڇا آهي هڪڙو منٽ دلاري هڪڙو منٽ اصل ۾ ڇا آهي جو جيڪا مل ماڻهو آئون چوان ٿو تون پاڻ ڳالهاء. ڪدا جون شيدي بي واجبي ٿا ڪن. ٻيلي آئون نام ئي ڪونه ٿو وٺان بس ماڻهن ۾ محبت ئي ناهي ڪهڙو نام وٺون باقي. هاڻي اچي رزاق ملاح ان کان پوء تياري ڪري رزاق ملاح پهرين جوڙ ۾ باقاعده الاء ڪيترا بل کنيا تمام بهترين پهلوان رزاق ملاح ۽ ور شهر کان تعلق رکي ٿو منهنجو پرين پيارو دوست هيڏانهن اها چئلينج واري جوڙي آهي پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان نياز شوهو. واه واه هيڏانهن گلشير سٺي 500 رپيا بل کي پهلوان عنايت الله خاصخيلي کي بل کي پهلوان عنايت الله خاصخيلي کي 500 رپيا هل پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هل بابا مونکي لڳي ٿو ايئرپورٽ تي جهاز تيار هي هل سائين هاڻي ڪنهن ٻولي جدائي ڇا آهي ها اڃا ڪڏهن مستي هن دولتپور ۾ ٺهي آهي تان وڏو پهلوان هيس هل پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي تاڙي لڳي هڪڙي زور سان تاڙي لڳي هاڻي اچن خاندان. محترم ۽ معزز شخصيتون گهرائيندو ادا غلام رسول تري صاحب آئون ان جو بيحد ٿورائتو آهيان لک لائق لک ٿورا مقابلو سخت هيڏانهن پهلوان عنايت الله خاصخيلي کي انعام سان نوازيو پهلوان صدام حسين شيدي کي انعام سان نوازيو پهلوان ناصر خوني کي انعام سان نوازيو ۽ جيترا پهلوان ٻاهر ويل انهن سڀني کي انعام سان نوازيو. سجا ٿورو پوئتي. صدام ملاح ۽ پهلوان امتياز لکياڻي مقابلو انتهائي سخت پهلوان صدام ملاح ۽ پهلوان امتياز لکياڻي. هوشيار مقابلو سخت مزيدار ملڪ ڪي دسي مونکي ٻڌايو ملڪ ڪي دسي صدام ملاح امتياز ملاح تاڙي لڳي امتياز ملاح تاڙي لڳي واهه ري امتياز واهه واهه ري واهه ممتاز ملاح پهلوان صدام حسين. واڙ رزاق ملا رزاق ملا باقاعده 400 پهلوان پهلوان رزاق ملا ۽ پهلوان الله وارا سوئي مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت هيڏانهن ڀلي جيڪي ٺپ ٻوڙي ويندو پهلوان صدام ملا صدام شيدي واهه ري واهه رزاق ملا واهه هاڻ رزاق بس رزاق رزاق آئون توکي چوان ٿو سيد آهيان ڇڏ ڀلا تنهنجي جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي ڇڏي ڏينس هاڻي رزاق ملا جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي واهه واهه. منهنجي انائونسمينٽ جو قدر ڪندي مون ڏانهن 200 رپيا انعام موڪليو. هي 200 رپيا نه پر منهنجي راء الله سائين توهان کي عزتون ڏي. آئون توهان جو بيحد ٿورائتو آهيان. ادا غلام رسول ڍل جي لاء هڪڙي زوردار تاڙي ٿي وڃي. سٺي آهي هڪڙي زوردار تاڙي ٿي وڃي. هيڏانهن ته پئجي آ. هيڏانهن منهنجي دوستن کان گذارش آهي ته. صدام ملاح جيڪو مل ڪري ويو امتياز لکياڻي ان کي دسي ويو آهي ٻئي مل منهنجي گذارش آهي ته صدام ملاح کي به انعام سان نوازو چوندا آهن چڙيي کي هر ڪو ڀائيندو پر ڪريي کي به ڪير ڀائي هيڏانهن ٻئي جو ته چئلينج آهي پهلوان حبيب الله ٻارڻ جو هيڏانهن حبيب الله ٻارڻ ۽ هيڏانهن پاڻي واري جو آئون بيد ٿورائتو آهيان جو سڀنن ملن کي پاڻي پياري رهيو آهي منهنجي گذارش آهي مون کي به پاڻي پيار ۽ پهلوانن سان گذارش آهي ته پاڻي واري کي 10 10 رپيا ڏيو. ۽ هوشيار مقابلو سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان اختر جمالي ها واه ڙي غلام نبي شيدي تنهنجا هينڊي ڪيٽر مارڻ هي باقاعده هينڊي ڪيٽر ماريندو پهلوان پر ڪڏهن ڪڏهن هن جي بيٽري ڊائون ڪري ويندا آهن پهلوان واه واه پر اڄ باقاعده غلام نبي شيدي جي بيٽري مونکي چارج پي لڳي واه واه. اسين آهيون ۽ اوهين ناهيو ته اسين به ناهيون. اوهين سڀ اسان جي سر جا تاج آهيو. اصل ۾ ڇا آهي جيڪا پهلوان اسان جا پوڙها ٿي وڃن ٿا، جهونا ٿي وڃن ٿا ۽ انهن کي گورنمينٽ جي طرفان يا سرڪار جي طرفان ڪا به پذيرائي نٿي ملي، ڪو وظيفو نٿو ملي. پوء ويچارا ڇا ڪن؟ سڄي زندگي ملاکڙي کي ڏنو، هاڻي مل، مل جي چوندا آهن پڇاڙي ڪونه هوندي آهي. پوء مل به ڪونه ٿا وڙهي سگهن، مزدوري به ڪونه ٿا ڪري سگهن. پوء پاڻ پنهنجي پنهنجي گهر کي ڪيئن پارين، پنهنجي گهر جو چلهو ڪيئن ٻارين؟ توهان سڀئي سخي آهيو. آئون هيڏا پهلوان غلام علي چانڊيو تمام بهترين پهلوان ٿي گذريو آهي غلام علي چانڊيو منهنجي سڀنن وڏيرن سان به گذارش آهي. ۽ هيڏا سائين محسن شاهه بادشاهه موجود آهي ملاکڙي ۾ جنهن جي 500 رپيا بل پهلوان خان بهادر شوري ۽ پهلوان جيئن لغاري تي مقابلو انتهائي سخت پهلوان اختر جمالي ۽ پهلوان غلام نبي شيدي. مل the Mal the فيصلي the آگلو پيٽ هيو ڪو به مل مقابلو ڪري حب بنا ٻارهن دا مل the فيصلي the ها هيڏا پوليس جمعدار محمد هاشم شورو ملاکڙو موجود آهي هي مل ٿو محمد هاشم شورو. مل ڏي، فيصلو ڏي. مل ڏي، مل ڏي. مل ڏي، مل ڏي. ها ها، ڏي وڃي اڳتي، اڳتي ڏي وڃي. مل جو مقابلو مل. واه ري واه واه گلا واه اختر جمالي تاڙي لڳي تاڙي لڳي واه جمالي واه. آئون ڀلجي ويس پهلوان سجاد راهوڪڙي مونکي لکي موڪليو آهي لکڻ ڪونه آيو پر تنهنجا لک لائق ٿورا جنهن مونکي 100 روپيا انعام سان نوازيو لک لائق هٿ پئجي ويا پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان اختر جمالي واه. بابا هي پاور کي چئلينج ڪري پيو حبيب الله ٻاهر. وزير پنهور سان گذارش آهي ته مقابلو ڪري پهلوان حبيب الله ٻارڻ سان پلانگ رهيل مقابلن تائين سخت واه واه ٽي وارا چار وارا چار وارا ڪري بچي ويا پهلوان اختر جمالي مٿان واه واه واري جي ڪوشش پهلوان اختر جمالي جي وري وارو ڪيو پهلوان اختر جمالي بچي ويو پهلوان غلام نبي شيدي مقابلن تائين سخت هيڏانهن انعام ڏيو پهلوان امتياز لکياڻي کي امتياز لکياڻي منهنجو ڀاء آهي هن کي انعام سان نوازيو پهلوان رزاق ملاکي. سان باقاعده هل سائين ڏائو ٽانگ ڦسي ڪونه ڦسي ته ٻنهي ٽنگن سان واڙي اختر جلالي مقابلو انتهائي سخت غلام نبي شيدي باقاعده وڙهيو پيو آهي ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه واه بچي ڦسائي پهلوان غلام نبي شيدي مقابلو انتهائي سخت واه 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 بس غلام نبي او غلام نبي غلام نبي او صدر ۽ ڏس تاڙي لڳي غلام نبي شيدي جي تاڙي لڳي واه ري واه اڄ شيدي ٿي ويو مسلمان اڃا وري تاڙي لڳي ڊبل تاڙي لڳي واه ري پوء توهان کي اسان جي پار تي واه واه هيڏانهن ته پڄي ويا پهلوان مصري سومرو ۽ پهلوان نذير لاکو مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه واه مقابلو انتهائي سخت هيڏانهن نذير لاکو ۽ پهلوان مصري سومرو مقابلو سخت واه واه مصري سومرا واه واه سائين بس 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 ٻاهو ٿي ها واه هاڻي تو هن کي ڇڏي ڏنو منهنجي دعا آهي الله ڪندو تنهنجي گنج تي وار اچي ويندا انشاء الله واه واه الله سائين توکي سڀ. بنائي رهيو آهي تمام بهترين سهڻي شخصيت جو مالڪ ۽ الله عزت ڏي اڳ پئجي ويا هن تي 500 رپيا بل سائين محسن شاهه جو واه واه جيئند لغاري ۽ بلند خان بهادر شورو. هيڏانهن سائين علي شاهه پهتو چي ٿو مصري سومرو کي منهنجو چئلينج آهي مصري سومرو مون سان مقابلو ڪري واه واه. هيڏانهن واه واه مقابلو سخت پهلوان جيئند لغاري ۽ بلند خان بهادر شورو مقابلو انتهائي سخت پهلوان جيئند لغاري ۽ خان بهادر شورو. هٿ ڀڄيا شورو هيڏانهن ببر شير پهلوان جيئند خان لغاري ملهه جا اکيون کولي ڏسي ٿا اڳي ملهه لغاري ماريو ويو آهي هاڻي پوئين ملهه جو مقابلو آهي خان محمد شورو جيئند خان لغاري واه واه واه. باقاعدي هي روستمن ٻئي ملهه جا اکيون کولي ڏسي ها. اڃا داء ڪنهن به ڪونه ڪيو آهي. ٻنهي جي گولي چمبر ۾ آهي. ڏسو ڇا ٿو ٿئي. خان محمد شورو جيئل خان لغاري. هوشيار لغاري، هوشيار شورا. اڃا هڪ ٻئي کي داء ڪونه ٿيا آهي. هڪ ٻئي کي تڪي توري بيٺا آهن. جيئل خان لغاري، خان محمد شورو. پهرين جوڙي جوڙي آئي آهي. باقاعدي ٻئي روستمن اڳي ملهه لغاري ماريو آهي. هاڻي پوئين ملهه جو مقابلو آهي. شورو ۽ لغاري ٻئي ڪاريگر ٻئي جوڙي جو پڙو آهي حبيب الله ٻاهريان جو. هٿ گهرا ٿي هاڻي فيصلي وارا هٿ پوندا. 92 سان تعلق رکن ٿا لک لائق محترم جناب حبيب جاکرو صاحب، عارف شورو صاحب، گل محمد چوهاڻ صاحب، علي اڪبر عباسي صاحب، ابوبڪر شورو صاحب، هٿ پئجي ويا پهلوان جيئن لغاري ۽ پهلوان خان بهادر شورو، پهلوان محترم جناب خميس چوهاڻ صاحب جو ۽ غلام محمد پارڙي صاحب جو، محترم جناب وڏيرو حيدر دل صاحب جو ۽ محترم جناب حاجي محمد دل صاحب جو، محترم جناب امتياز رسول دل صاحب جو ۽ محترم جناب انگور ملاح صاحب جو ۽ وري به بيحد ٿورائتو آهيان محترم جناب ايس ايڇ او محمد اسلم گوگو صاحب جو ۽ محترم جناب شير لاشاري صاحب وڏي منشي ۽ انهن سڀني دوستن جو بيحد ٿورائتو آهيان لک لائق لک ٿورا. هيڏانهن پهلوان جيئند لغاري ۽ پهلوان خان بهادر شورو. بابا اڳيان کان اچو تان ملهه ڪرايان. بابا هيڏانهن حبيب الله ٻاروچ آئو.